አጋዝያን አንትሙ ከመ ፀሐይ ይበርህ አጋዝያን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እፎ አለኩሙ ክቡራን ወክቡራት መፍቀርያነ ግዕዝ ወቅኔየ ናሁ ንትሜሃ በእንተ ሰምዕ ወወርቅ ለወጣንያን። ናይ ሕዚ ትምህርትና ብዛዕባ ናይ ቅኔ ጀመርቲ ቅኔ ከመይ ይቁፀር ቅኔኸ ከመይ ይመጽእ ንዝብል ክንመሃር ኢና ማለት እዩ። ኣብዚ ግዕዝ ዩቱብ ቻናል ትምህርተ ግዕዝ፣ ትምህርተ ቅኔ፣ ትምህርተ ዜማ ክመሓላለፍ እዩ። ኖቲፊኬሽን ንክበፅሐኩም ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ተኸታተሉ። ቅኔ እንታይ እዩ ዝብል እንታይ ማለት እዩ? ቅኔ ማለት ሓድስ ምስጋና ማለት እዩ። ቅኔ ማለት ፍልስፍና ማለት እዩ። ቅኔ ማለት ብምርምር ዝርከብ ምስጋና ማለት እዩ። ቅኔ ማለት ካብ ኣእምሮኻ ዝወፅእ ሓድሽ ምስጋና ፍልስፍና ግጥሚ ማለት እዩ። እዚ ከዓ ከም ካልእ ግጥሚ ከም ተራ ግጥሚ ዘይኮነ ዜማ ልክዕ ዘለዎ ሰምና ወርቂ ዘለዎ ምስጢር ዘለዎ ክፍሊ ዘለዎ ቁፅሪ ዘለዎ ማለት እዩ። ስለዚ ከመይ ጌርና ንቆፅር ንጀመርቲ ከመይ ጌርና ንጀምር ዝብል ክንርኢ ኢና ማለት እዩ። ቅኔ ማለት ክልተ ነገራት እዮም ዘሎ ማለት እዩ። ክልተ ነገራት ዝዓበየ ኣሎ። ሰም ኣሎ፣ ወርቂ ኣሎ። ሰም እንታይ ማለት? ሰም ማለት ሽምዒ ማለት እዩ። ሽምዒ ሓቀ ይቐልጥ ብሓዊ ማለት እዩ። ሽምዒ ዝብል ማለት እዩ። ሽምዒ ማለት እንታይ ማለት እዩ? እቲ ብዓለም ዘሎ ይፃወቶ ዘሎ ማለት እዩ። ወርቂ ከዓ ክቡር እዩ። ወርቂ ከዓ ሰማያዊ ማለት ስለዚ ናይ መለኮትን ትስብእትን ምሳሌ እዩ። መለኮትን ትስብእትን እቲ ወርቂ ሰማያዊ ናይ ሰማያዊ ድብቕ ምስጢር ማለት እዩ። እቲ ወርቂ ማለት ድብቕ ምስጢር እዩ። እቲ ሰብ ከዓ ኣብዚ ዘሎ ማለት እዩ። ስለዚ ክልቲኦም ከመይ ጌርና ናዋህዶም? ቅኔ የፃውተካ እዩ። ኣብ ምድሪ ዘሎ እናተፃወታ ሰማያዊ ኢኻ ትርኢ ማለት እዩ። ሎማዓንቲ ዕለት 21 ማርያም እንተኮይኑ ብዛዕባ ናይ ማርያም የፃውተካ ሰምና ወርቂ ማለት እዩ። ንኣብነት ደቂቀ ኣዳም ወሔዋን ወሔዋን ህዝበ ሥላሴ ዘከብሩ ማርያምሃ ማርያምሃ ምስጢረ በልብክሙ አንብሩ ይብል። ስለዚ እንታይ ማለት እዩ? ናይ ደቂ ኣዳም ዝኾንኩም ናይ ሥላሴ ህዝቢ ማርያም ምስጢር ኣብ ልብኹም ሓሉ ወይ ከዓ አንብሩ ማለት እዩ። ማርያምሃ ምስጢረ በልብክሙ አንብሩ ደቂቀ ኣዳም ወሔዋን ህዝበ ሥላሴ ዘከብሩ ማርያምሃ ምስጢረ በልብክሙ አንብሩ። ስለዚ ናይ ሎም መዓልቲ ናይ ዕለት ታሪክ ኣለዎ። ማርያም ተኮይን ማርያም፣ ገብርኤል ተኮይን ገብርኤል፣ መድኃኒዓለም ተኮይን መድኃኒዓለም ናይ ዕለት ኣሎ። መርዓ ተኮይን ናይ መርዓ፣ ሓዘን ተኮይን ናይ ሓዘን ሓድሽ ምስጋና ማለት እዩ። ስለዚ እዚ ብማርያም ዝተቆፀረ ማለት እዩ። እንታይ ንሶሙ ልቢ ምስጢር ሓሉ ማለት እዩ። ንሶሙ እንታይ ሽምዒ ዝወናዩ ንግዚኡ ምስጢር ሓሉ ይበሃል። ዓበይቲ ይኹን ቆልዑት ይኹን ምስጢር ክትሕልው ኣለኩም እምበርዎ ምስጢር ሓውኻ፣ ምስጢር ዓርክኻ፣ ምስጢር ሃገርካ ሓሉ ይበሃል። ሓሉ ብልብኹም ኣንብረ ምስጢር ይበሃል። ንሶሙን እዚ እዩ ማለት እዩ። ሽምዒ ዝወናዩ ናይግዚኡ ፀወታ እዩ። እዚ ፀወታ እዩ ማለት እዩ። እዚ ፀወታ እዩ። ምኽሪ ፀወታ እዩ። ወርቅኻ ማርያም ሃ በልብክሙ አንብሩ ማለት ማርያም ዝተባሃለት ናይ ዓለም ኣማላዲት ዝኾነት ናይ ኩሉ ዓለም መድኃኒት ኣዳም ሔዋን ዝኾነ ኣምላክ ዝኣክል ዝፀወረት ንኣምላክ ዝወለደት 9 ወርሒ 5 መዓልትን ኣብ ከርሳ ኣንብራ ኣምላክ ዝወለደት እያ እሞ ብኣኣ ኣማላጅነት ልመና እመኑ ማለት እዩ። ኣብ ልብኹም አንብርዋ ክናስታውሳ ኣለና ክንፅሊ እኒአና ንሳ ንክትልመና ማለት እዩ። ኣማላሊት ስለ ዝኾነት እዩ ብልብኹም አንብሩ ማለት
السها معها لمنو تمالنا سلازي ناتا لحراهي أي فلنا نمالتي زي كلمة سلازي خلنا يقطع نجمرتها شمعز مالت شمعز قالت نجزي يزي تمستر سنة وركو جن وأنا سناوي يوم أنا سي سلازي خلنا كم نقطع عرض تسعي فاطمة سمعن وركب بالبين نأمنت سمعن ولا جزياو ويخ عالم نجورو مالتي نأمنت إنجرا خونخل إنجرا قرشي ماكينة ويني زستاي لحمي بقي عناسة انسساتات كون كل يوم بزيون غيرنا عبي مستر كنقبر نخلينا عبي عرفت نقر كنصالح نخلينا ماتي سلازي كنرئينا مالتي ما حد عرفت نقر نأمن تلستانا تلست ربو نولعو مالتي حد السر بزيالو وركي بزيالو بحبرتها عرفت نقر كسرح حالها أبزالو مالتي سلازي سمعي أبزن تهاليو وركي أبزن تهاليو كلتيوم منتا مالتي منتا من قد ما كم يمالت سمنا وركي منتا يوم كلتا نقرات اللو مالت يتحادى نافت زوى السرانو يتحادى ناب سمعي ناب حادى سمعي تحارخانا وركي يوصل مالت سلازي نخلتو منتا قيرنا كنا مصو مالتي خالي ما قدمون اللو قلني جنمرتين با حبركني يزبهال اللو فلاصة وستويرات بهالله بزح نجارات الله جن نجمر تزخون جن سمنا ورك زمن كنرينا مالتنا سلازي سن هلستنيو وركنيو هالينيو هالي مالت سبع مالتي برور النقشي وينيو لحمنيو رجعنيو أنلسانيو أروينيو سلازي يوم ترجماتو تفعلتنا زيوم عالم وخاء بسر نتقام اللماتي علتها وخونتاتنا زقاتنا مالتي انجرا سوي بالانجرا ورك خاز وركي تقام هذه صباي ستاي برور قرشي لا نعلقا ويني ستاي لحمي يبقي انا سزيوم كله بدراوي نتقام اللهم يا مالتي سلاز كما قرنا عرفت انا قرن صراحه زين وركي هايمانوت وركي صراحه هايمانوتهم سسيفوا قدسان عن كبري كبر زرخو الله كبر نعلوت ماتي مستير مسر سماوي الله هيوت هذا زلعلم أو هيوت هذا صار بحدث بسجاو دومو حدث جنة خا سماوي جنة آمين ما تمئن مالتي أملاك خافت على جيجامات حتى عينت بعد سلسي اليوم خلنا جيرنا عرفت أنا جير نسرح كنا جيرنا خل حدا كني نسرح زمن خلنا رينا مالتي سلسي اليوم خلتهم كلات أمر مالنا بحبرات كلتهم حابب نمبر راح تتوالون زي كتر ميفيل قلت مي بالكم تقول نعمت لسه بلع ثيلا قلت مقول خليه مالتي سلازي كل يوم اسمع معنا عرفت انا قال صح نعمنا تتناوبوا مجمريا زمصي من يو سبيو او هايمانوت وركي مالتي سلازي هبست هايمانوت يزبز تناوبوا كما تقولوا مجمريا زقدم تاينا هايمانوت قدموا أو بحرو هبست مسي على ما سلازي وركي يقدم سم نابل حريت يقول ماتيو سلازي وركي يقدم سم يختال تختالي سمي ماتيو سلازي كنا نقول خلينا هبست هايمانوت بدأ بيتراسي هبست هايمانوت بدأ بيتراس تايلا بيتوون على بيتوقعي زي كما عرفت نجر حصر عرفت نجر يقولكم له حصر عرفت نجر مالت بحبيت قسي تسحب زلو سمبل سنتنس نقول مالتي سلازي هبست هايمانوت بدأ بيتراس تايلا بيتراس هايمانوت انجرا بيريعو هيبه انتهي مالتي زي بيتراس سلنجرا سلهبستي تنتاي هسي انجرا انتاي يطرب زح الساعة حواريا خوينو سيبيخو جنة منقصة سبز ورسب زعبا حبستي دابو تاياتيوه يبلع يبلع سلازي وانا من هايمانوت المرخابي سلازي هايمانوت بيتروس تبهالو قلعاكن ولكن يعني مزقال عالم نسلنا بيتروس ولد بيتروس ورزو بيتروس عرقاي ونولا نخلينا سلازي بس هايمانوت بالعمال نسمو ያው ሰብ ዳቦ በይድዑ እንጀራ በይድዑ ንብለን خلينا نسوق نصاوتو نابلع تصينهم نابلعيو بيدعو نولينا
ወልድኻ ሃይማኖት ጴጥሮስ ሃይማኖተኛ ኮይኑ በሃይማኖት ምክንያት ክሳዱ ተቆሪጹ ወይ ሰማዕትነት ተቀቢሉ ቁልቁልት ናብ ድሕሪት ተኣሲሩን ድሕሪት ከም ጎይታ ከይስቀል እንዲያው ንቁልቁል ተሰቂሉ ሞይቱ ተገሪፉ ማለት እዩ። ስለዚህ ስለ ሃይማኖት ኢሉ እዩ። ስለዚህ ሃይማኖት ኣለዎ ማለት እዩ። ሃይማኖት ብተግባር እዩ። ሃይማኖት ብቃል ጥራሕ ኣይኮነን። ሃይማኖት ብተግባር እዩ። ስለዚህ ምግባር ምስ ሃይማኖት ምስ ምግባር ስለዝኾነ ሃይማኖተኛ እዩ ጴጥሮስ። ጴጥሮስ ሃይማኖተኛ ንሕና ሃይማኖተኛ ዲና ንማለት እዩ። ስለናይ ጴጥሮስ ዝዝክር ዘሎ ታሪክ ዝሓለፈ ስለ ጴጥሮስ ኣይኮነን። ንሕና ካብኡ እንታይ ንምሃር እዩ ንሶም ፀይድቆም ኣሎ። ስለዚህ ንሕና እንታይ ንምሃር ጴጥሮስ ንሃይማኖት ኢሉ ሰማዕትነት ተቀብሉ ንሕና እንታይ ንዝብል ትምህርቲ እዩ ኣሎ። ዓብይ ትምህርቲ እዩ ዘሎ ኣብዚ መልእክቲ። ግን እዚ መልእክቲ ከም ስብከት ጥራሕ ኣይኮነን ናፃወተ እዩ። ንኣብነት ሓደ ቆልዓ ጎድንኹም ዳቦ እናበልዐ ዝነበረ ዳቦ ሃይማኖት ጴጥሮስ ቆልዓ ዳቦ ሃይማኖት እናበልዐ እዩ ከም ፃወታ ማለት እዩ። ቤት ወግዒ ዓረፍተ ነገር ዓብይ ዓረፍተ ነገር ኣለዎ። ግን ንጀመርቲ ግን ከምዚ ኢልና ህብስተ ሃይማኖት ህብስት ሰብ ንብሎ ሃይማኖት ወርቂ ተመስሉ ናይ በልዓ ተስሓቢ ካብኡ ሞያ ንዕድሎ ማለት እዩ። ሞያ ዝበሃል ኣሎ። ሞያ ማለት በዓል ዋና ተስሓቢ ሳብጀክት ኦብጀክት ቨርብ ንብሎ ማለት ዓረፍተ ነገራት መዋቅር ክንሰርሕ ከለና በዓል ቤት ኣሎ፣ አንቀጽ አለ ማሰሪያ አንቀጽ ተስሓቢ ኣሎ፣ ካብኡኻ ፕሪፖዚሽን ኣሎ ሓቂ ኣታሓዝ መሰዋድድ መስተፃመር ኮንጃክሽን ፕሪፖዚሽን ኣድቨርብ ንብሎም ነገራት ኣዳማቕቲ ዝብሎም ነገራት ኣሎ ማለት። ስለዚህ ህብስተ ሃይማኖት በልዓ ጴጥሮስ ህብስተ ሃይማኖት ምሳሌ እዩ። ህብስተ ሰብ እዩ። ሃይማኖት ወርቂ እዩ። በልዓ ዝብልካ ማእሰር አንቀጽ እዩ። يأثر على ما أثر عن كذا نولا بيدرس خال تايو بيدرس تاي ناي بلع بعلتي بلع من يو بيدرس ويقع تلست هاي ما نتهلل على بيدرس نولا نخلينا نولا نابد حي سلازي تلست هاي ما نتهلست سم هاي ما نوت وتمسيله ناي بلع تسحب بلع زولا ما أثر عن كذا يبلع بيدرس خال ناي بلع بعلتي أبزق يوتيوب channel تمرتجيز تمرتجنيه ትምህርተ ዜማ ክመሓላለፍ እዩ። ኖቲፊኬሽን ክበፅሐኩም ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ተከታተሉ። አጋዝያን አንትሙ ከመ ፀሐይ